دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ ءَ وش ءُ وشحال بات ئے، وش اتک ئے ماں بلوچی مراگش بام شبین ءَ۔ مئے مرچیگیں سرحال انت ریئلزم ءُ نیچرلزم، بزاں گواچن دوستی ءُ ابرم دوستی ءُ ایشانی میان ءَ فرق ءُ دگری۔ رجانک ءُ ردبند واجہ قدیر لقمان ئیگ انت ءُ منت ءُ مہروانی چہ کیچ تربت ءَ بلوچستان اکیڈمی ءِ چیردستی ءَ درآؤکیں تاکبند آدینک ئیگ انت۔ ریئلزم ءُ نیچرلزم بزاں گواچن دوستی ءُ ابرم دوستی۔ ریئلزم بزاں گواچن دوستی ءُ نیچرلزم بزاں ابرم دوستی دو جتائیں لبزانکی جنز انت، بلے اے یکے دومی ءَ گوں ہنچو ہوار انت کہ برے برے یکے دومی ءِ جاگہ ءَ کار بندگ بنت۔ پرچا کہ اے دوئیں زند ءَ را تچک ءَ درشان کن انت، اے دوئیں جنزاں ہر روچیگیں زند ءِ بوتگین ءُ کرتگینانی باروا ابرمی دروشم ءَ را گپتگ۔ بلے پدا ہم اشانی میان ءَ مستریں دگری ءُ تپاوتے ہست۔ گواچن دوستی، گواچن دوستی اصل ءَ زندمانی ءِ درشان ءَ شوہازیت، وہدے کہ ابرم دوستی زندمانی ءَ یک درچتگیں ءُ یک حدے ءَ کلینکی رنگے ءَ شوہازیت۔ اے دوئینانی میان ءِ مستریں تپاوت ہمیش انت۔ اشانی میان ءِ دگری ءِ پہمگ ءِ واستہ یکبرے اشانی جند ءِ سرپد بئیگ الم انت۔ گواچن دوستی، گواچن بزاں راستی۔ گواچن دوستی یک لبزانکی جنزے کہ 19می کرن ءَ چہ فرانس ءَ بندات بوتگ ءُ پدا تیوگیں یورپ ءَ شنگتگ۔ اے جنز ءَ را رومانویت ءِ خلاف ءَ یک پدکردے یا ریئیکشنے ءِ حساب ءَ زورگ بیت۔ گواچن دوستیں نکان یک لس مردمے ءِ ہر روچیگیں کاراں گران کنت۔ اشاں امروز ءِ ہر ہما کرد ءُ رپکاناں گپتگ کہ ہر روچیگیں زندمانی ءَ گوں ہر کس ءَ بوت کناں۔ گواچن دوستی زندمانی ءَ بید دگہ دراجکشی ءَ رومانویت ءَ تچکیں لبزاں بیان کنت۔ گواچن دوستی اگاں تچکی ءَ بگوشئے، 1848 ءَ فرانس ءِ آشوب ءَ رند یک جنزے ءِ دروشم ءَ دیما اتکگ۔ اے جنز ءِ اولی لیکہ آر جے فرانکس چمپلور ءِ ردا اشی ءِ مول ءُ مراد معروضی راستی ءِ دوبر پیدا کنگ ءُ ہر روچیگیں زند ءِ درانگازی ءِ حال کنگ، خاص جہلی طبقہ ءِ زند ءِ حال ءُ احوال، بوتگین ءُ کرتگینانی پیشدارگ کہ زیات ءُ رومانویت ءَ چہ ڈن درانگازگ انت۔ گواچن دوستی ءَ پیش لبزانک ءَ تہنا مزنیں مردمانی زندمانی ءُ آہانی توسیپ ءُ گران بہائیں ربیتانی درشان کتگ ات کہ لس مخلوق ءَ گوں اشاں ہچ وڑیں سیادی نیست ات۔ بلے اے جنز ءَ لس مخلوق ءِ زندمانی ءِ گپت ءِ آرگ ءَ گوں اے ربیت پروشتاں، کسہ کارانی کارست لس مخلوق جوڑ کنگ بوتاں کہ ہر کس ءَ وتا مارت۔ گواچن دوستیں نکاناں ہر روچیگیں زند ءِ بیان ءَ را گیش ءَ چہ گیش دیما آورت ءُ آہانی تہا کارمرز بوتگیں زبان ہم ہر روچی ئیں زندمانی ءِ زبان ات۔ رومانویت ءِ عہد ءِ وڑا گران ءُ سنگین نہ ات۔ لس مخلوق ءِ گال ءُ گفتاراں لبزانک ءَ ہنچو جاگہ دیان کت دانکہ نکان گیشتر اصل رنگ ءَ بہ باں۔ فلابرٹ ءِ میڈم بوری، ابسن ءِ دوتک ءِ لوگ، ٹالسٹائی ءِ جنگ ءُ امن ءُ ڈکنز ءِ عظیم توقعات ہمیشانی لہتے مثال ءُ درور انت۔ ابرم دوستی، ابرم بزاں قدرت۔ ابرم دوستی چہ گواچن دوستی ءَ در اتکگ ءُ گیشتر ہمے وڑا زورگ بیت کہ لبزانکی گواچن دوستی ءِ منطقی ردومے۔ اے گواچن دوستی ءِ دراجکشیں دروشمے ءَ زورگ بوت کنت، پرچا کہ ایشی ءَ دراجکشیں گواچن دوستی ءِ کارمرزاناں راجمانی جاور ءُ جاگیر ءُ چاگرد ءَ را انسانی کرد ءِ سازگ ءِ بنکی زور شمار کتگ انت۔ ابرم دوستی مزنیں حدے ءَ چہ چارلس ڈارون ءِ لیکہ ءَ اثرمند بوتگ ءُ ابرم دوستیں نبشتہ کاراں سائنسی لیکہاناں لبزانک ءَ کاربندگ ءِ جہد کتگ۔ پمشکا آہاناں گیشتر جتا ءُ کلینکی گالوارے کار بستگ۔ ابرم دوستی ءَ گیشتر جہلیں ٹکی خیال ءُ کارستاناں زرتگ ءُ ناشر ءُ مکن کتگیں راجمانی کرداناں ہوار کتگ گوں۔ ابرم دوستیں گدار ابرمی دروشم ءَ دلپروشیں رسدے دار انت۔ فرانسی گدار نویس ایمائل جولہ ءِ کار ءَ گیشتر ابرم دوستیں جنز ءِ پیداوار پہمگ ءُ زورگ بنت۔ اسٹیفن کرین ءِ میگی، دمکانی جنک، جیک لنڈن ءِ آس ءِ بندگ ءُ جان اسٹین بک ءِ زہر ءِ انگور ابرم دوستیں گدارانی لہتے درور انت۔ ریئلزم ءُ نیچرلزم بزاں گواچن دوستی ءُ ابرم دوستی ءِ میان ءَ فرق ءُ دگری۔ گواچن دوستی و ابرم دوستی دوئیں جہد کننت کہ انسانا چہ خدایا جدا کنگ و موضوعی رنگا راجمان باروا تران کنگ چہ بیکاریں تران و رومانویت خیالی دنیایا دارگ بہ بیت۔ بلے اے دوئیں جتا کنگ بنت کہ ابرم دوستی گواچنا وتی یکیں جنون پہمیت کہ ہر چیز تہنا موروثیت ء بہ بیت و کسان بہ بیت۔ وہدے کہ گواچن دوست وت کمے اجازت دئینت، خاص کہ بنگپ ء بابت ء موضوعی خیال درشانی ء بنت۔ گواچن دوستی یک لبزانکی جنزے کہ اصل ء زندمانی ء درانگاز ء بندوک انت، وہدے کہ ابرم دوستی لبزانکی گواچن دوستی ء سائنسی لیکہان ء اثرمندیں باوردے۔ گواچن دوستی مخلوق ء ہر روچیگیں زند ء پیش دارگ انت و ابرم دوستی اے پیش داریت کہ راجمانی جاور، وراثت و چاگرد انسان ء را چون دارنت۔ گواچن دوستی ء میانی ٹک ء کارستاں دزگپتگ و ابرم دوستی ء جہلی ٹک ء کارستاناں۔ گواچن دوستیں گداراں راجمان، راجمانی ٹک ء سرپر ء وڑیں بنگپاناں زرتگ و ابرم دوستیں گدار جنگ و جدل، گریبی، بدعنوانی و کہبگی ء وڑیں بنگپانی سرا نویسگ بوتگ انت۔ گواچن دوستی 19می کرن ء میانا بگر داں 19می کرن ء گڈسر ء 20می کرن ء بندات ء بوتگ و ابرم دوستی 1880 ء داں 1930 ء نزیک و گوراں بوتگ۔ گواچن دوستی ء چوش کہ کسہ ء نیمگ ء کمے ہمدردیں رسدے بوتگ، پمشکا پہ وتا مخلوق ء خیالی ء کشگ و دارگ ء سوبین بوتگ، چہ کد ء ابرم دوستی ء کہ آئی ء رسد گیشتر چو کلینکی ء بے رحمینے بوتگ، پمشکا آئی ء پہ وتا مخلوق ء چشیں مزنیں کساسے اثرمند کت نہ کتگ۔ بلے کہ اے دو جتائیں لبزانکی جنز بیتگاں، بلے نوں یکے دومی ء گوں ہنچو ہمگرنچ انت کہ ایشانی گیشینگ و جدا کنگ سک گران انت۔ اللہ ء میار ء بلوچستان سبز و بلوچی میزران بات۔